عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي
رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي
عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي
بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري.
أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع بها أمري. اللهم إني أسألك رحمة من عندك تهدي بها قلبي وتجمع